السلام عليكم ورحمة الله وبركاته. اليوم راح ندير لكم فيديو على la biologie و les modules اللي تقراوهم و les spécialités اللي كاينين. انا طالبه سنة اولى بيولوجيا، حبيت نشارك معكم المعارف اللي عندي. نتمنى ترحبوا بيا وتدعموني ب les j'aime و les commentaires، واذا قدرتوا تابونيو، يعني ما نقولش لا لا. Les modules اللي تقراهم في ال S1 هي biologie cellulaire، chimie 1، MSI، géologie، TCE، MTT و HUS. Les modules اللي تقراهم في ال S2 هما biologie animale، biologie végétale، chimie 2، physique، TCE 2، civilisation، MTT 2. Les spécialités كاين microbiologie، biotechnologie santé، biochimie ou génétique. الحقنا la fin تاع la vidéo، ان شاء الله تكون عجبتكم وما تنسوناش بصالح الدعاء.